جي ناظرين جيئن ته سنڌ حڪومت جي اعلان کان بعد ۾ جيڪي پوري سنڌ جي يا ٺڪراٺو، مبارڪپور ۽ ڀرپاسي جا سرڪاري توڙي نجي اسڪول تعليم جي لاء کلي ويا آهن. هڪ ٻه مهينا اسڪول کليا هئا باقي بند هئا تعليم ته سڄي تباهه ٿي وئي هن وقت جيڪو آهي ته معنيٰ سنڌ سرڪار جي حڪم مطابق جيڪي اسڪول کوليا آهن اهو ان تي ايس او پيز تي تقريبن سخت عمل ڪرايو پيو وڃي ۽ ان کان علاوه تمام گهڻي خوشي ٿي آهي جو شاگردن جي تعليم وري شروع ٿي آهي ۽ انشاء الله اسان به جيڪو آهي ته معنيٰ اهي اميد ڪيون ٿا ته اڳتي جي لاء اسڪول بند نه ڪيا وڃن ۽ تعليم جي سڌاري لاء اڃا به وڌيڪ سٺا قدم کنيا پيا وڃن. ڪافي ٽائيم ٿيو آهي اسان جا اسڪول بند هيا هاڻي اسان جا اسڪول کليا آهن اسان تمام تياري سان اسڪول لاء اچي ويا آهيون سنڌ سرڪار کي گهرجي ته اسڪول کولي اسان کي پڙهڻ لاء. اسان علم حاصل نه ڪري سگهون پيا هاڻي سنڌ حڪومت اسان جو اسڪول کوليو آهي اسان کي تمام گهڻي خوشي ٿي آهي. هيا هاڻي اسان جي پڙهي وڃجي پئي هاڻي سرڪار جي مطابق اسان جا اسڪول هاڻي کلي ويا آهن اسان جا اسڪول نه بند ٿين اسان جي پنهنجي پڙهي وڃجي ويندي. سڀ اسان سڀ کان پهريان اسين ٿورائتا آهيون سنڌ گورنمينٽ جا جنهن هي اسڪول کوليا آهن تقريبن اسڪول اسان جو وقفي وقفي سان مهينو ٻه مهينا ۽ ٽي مهينا بند ٿيندو رهي ٿو ۽ هي جيڪو آهي سنڌ حڪومت جي سخت ايس او پيز تحت اسان جو اسڪول کلي رهيو آهي ۽ اسان کي تمام گهڻي خوشي ٿي آهي جو اسڪول کلي ويا آهن ۽ اتان جي استادن ۽ شاگردن تمام خوشي جو اظهار ڪندي سنڌ حڪومت کان اها پڻ اپيل ڪئي ته آئنده خدارا اسڪول بند نه ڪيا وڃن جيئن اسان جي تعليم جو سلسلو جاري ۽ ساري رهي.